كل التحية لكل جمهور ومشاهدي قناة الأهلي في كل مكان. رسالة جديدة ويوم جديد هنا في تونس، استعدادا طبعا للمباراة المرتقبة والمنتظرة، الأهلي والترجي التونسي يوم الجمعة الثامنة مساء بتوقيت تونس، التاسعة مساء بتوقيت القاهرة. الأمور يمكن زي ما ذكرنا في رسائلنا الماضية ماشية بشكل مطمئن جدا لفريق النادي الأهلي، حالة تركيز شديدة جدا بيفرضها الجهاز الفني داخل فندق الإقامة في ملعب التدريب. يمكن زي ما قلنا كل اللعيبة عندها حالة تركيز شديدة جدا، وهدفها أكيد سعادة كل جمهور النادي الأهلي، وبإذن الله ثقتنا كبيرة في لعبتنا وفي الجهاز الفني نعود من هنا في رادس بالبطولة التاسعة تدخل دولاب بطولات النادي الأهلي. يمكن النهاردة اليوم مختلف، لو برجع معاكم سريعا اليومين اللي فاتوا كان تدريب على الملعب الفرعي لملعب رادس، اليوم اللي بعديه طبعا كمان كان في نفس الملعب ونفس التوقيت، كانت الساعة 6 مساء هو التدريب الثاني، لكن اليوم سيكون مختلف. يمكن ليلة المباراة بيكون في مؤتمر صحفي، يسبق المؤتمر الصحفي طبعا كالعادة اجتماع فني كان في الساعة 12 ظهرا 5:30 بتوقيت تونس، سيكون الاجتماع يكون المؤتمر الصحفي الخاص بالنادي الاهلي بحضور مستر باتريس كارتيرون والكابتن حسام عاشور، يليه مباشرة في الساعة 6 وهو تدريب فريق النادي الاهلي الاخير والرئيسي على استاد رادس اللي يستقبل ان شاء الله المباراة المرتقبة والمنتظرة الاهلي والترجي التونسي. كالعادة طبعا صباحا كان في وجبة افطار لفريق النادي الاهلي، يليه وجبة الغداء في الساعة 3 على ان ينطلق مستر باتريس والكابتن حسام عاشور قبل فريق النادي الاهلي، ومن بعدها مباشرة تنطلق حافلة النادي الاهلي الى استاد رادس. كالعادة كل مشاهدينا ومتابعينا نضعكم في الصورة كل اجواء وكواليس فريق النادي الاهلي هنا من فندق الاقامة ايضا كمان وحتى ملعب المباراة. On sait qu'on a deux grands matchs à faire pour aller chercher cette Champions League qui nous tient à cœur. On a pris l'avantage sur le premier match et on s'attend bien sûr à un match très difficile face à une excellente équipe de l'Espérance de Tunis qui a fait un parcours remarquable durant toute la Champions League. L'objectif pour nous, c'est à l'issue des 90 minutes d'avoir un résultat favorable pour remporter cette Champions League. On sait que ça va être un match difficile, un match formidable avec un stade qui va pousser son équipe pour remonter l'avantage qu'on a pris au match aller, mais on va vivre un moment exceptionnel, mais on s'est préparé pour ça. المباراة احنا كنا عارفين ان المباراة هتتلعب على شوطين، شوط في القاهرة، شوط في مصر يعني شوط هنا في تونس، الشوط الأولاني خلصنا بأفضلية بهدفين، الشوط الثاني المفروض نلعبه كويس، احنا عارفين بنلعب قدام فرقة كبيرة وفرقة محترمة وفرقة ليها تاريخ من أكبر فرق أفريقيا وفرقة عملت مسيرة كويسة في البطولة، عشان نحقق بطولة أفريقيا الغالية علينا لازم نعمل نتيجة إيجابية في المباراة، احنا عارفين الفريق معاه جماهيره بتسانده، فهنحاول ندي كل اللي عندنا في الملعب عشان نقدر نحقق نتيجة إيجابية ونحصل. Des aléas d'une saison. J'ai pour principe de, quelles que soient les circonstances, quelles que soient les absences, de toujours bien préparer les joueurs qui ont eu moins de temps de jeu. J'ai la chance d'avoir au poste d'avancante trois internationaux. Walid en fait partie, mais j'ai Marwan Mohsen, Salah Mohsen, qui sont deux grands joueurs. Marwan en ce moment est dans une grande forme, donc ça fait partie, encore une fois, les suspensions font partie des aléas d'une saison ainsi que les blessures.
L'objectif pour moi, c'est de préparer les autres joueurs à ce qu'ils soient performants. Et c'est le cas pour Marouane et Salah qui sont en ce moment très très bien. تبعت غياب أزارو وقع المباراة أنا طبعا أزارو غياب أزارو ده حاجة طبيعية متوقعة في موسم طويل في غيابات تقع منك سواء بالإيقاف أو الإصابات أنا حظي كويس إني بدي لعيبة دايما وقت بيلعبوا بديهم زمن مباراة في ناس كتير لعبت شاركت من اللعيبة اللي عندي في المجموعة وفي مركز رأس الحربة بالذات عندي ثلاثة لعيبة دوليين مع وليد أزارو عندي مروان محسن وصلاح محسن لعيبة منتخب ولعيبة دولية ومروان دلوقتي مستواه كويس ممكن يعني أدي كويس في المباراة. Depuis notre arrivée à l'aéroport, tout s'est parfaitement bien passé. Il y a beaucoup de passion autour de ce match, mais tout le monde a conscience que le foot reste un jeu et que la décision doit se faire sur le terrain. En tout cas, merci encore une fois aux autorités qui nous ont remarquablement accueillis depuis l'arrivée. بشكرك على السؤال ده انا عايز اقول ان استقبالنا كان رائع وكان بشكر كل الجهات الامنيه هنا والاتحاد التونسي والحكومه التونسيه على الاستقبال الرائع الظروف كلها كانت رائعه منذ وصولنا وظروف كويسه عملنا فيها اعداد كويس نشكرهم على الاستقبال وده كان شيء متوقع طبعا بيبقى المنافسه في الملعب مش بره j'ai pas de commentaire à faire sur ni l'arbitrage du match aller ni sur l'arbitre du match de demain Je fais confiance aux arbitres pour donner le meilleur d'eux-mêmes et de faire en sorte de respecter l'éthique du match. انا ما احبش على انا اما على التحكيم الاولاني والماتش ده انا عندي ثقه كبيره جدا في الحكام واتمنى يكونوا يعني على قدر المسؤوليه في المباراه. Vous savez, c'est on fait ce métier là, je parle en tant qu'entraîneur, on fait ce métier là pour vivre des émotions particulières, arriver à une finale en Afrique, dans une finale entre Al Ahly et l'Espérance du Tunis, les deux plus grands clubs d'Afrique, c'est parce qu'on a envie de vivre des émotions formidables. On a eu un match aller avec 55 000 personnes dans une ambiance exceptionnelle au Caire. Et on a la chance cette fois-ci de jouer ici à Rhades, un match retour où il va y avoir 60 000 personnes dans un stade qui va être dans une ambiance extraordinaire. Donc c'est En tant qu'entraîneur, vous savez, on se doit de vivre avec cette pression et encore une fois, ça fait partie de notre quotidien. Les joueurs ont beaucoup, j'ai la chance d'avoir des joueurs qui ont beaucoup d'expérience, qui savent maîtriser ces événements-là, qui savent maîtriser leurs émotions. Mais c'est un entraîneur sans ses joueurs n'est rien, et l'entraîneur est là pour aider ses joueurs à bien préparer ce type d'événement. Mais encore une fois, on travaille tous depuis des mois pour avoir la chance de vivre une finale et on y est. Donc, autant la vivre pleinement et être heureux d'être là et donner le meilleur de nous-mêmes sur ces 80 minutes. لخص اللي قاله الضغط بيكون على المدرب اكتر ولا على اللعيبه في النهائي ده هو بيقول طبعا احنا واخدين على الضغوط دي ده جزء من مهنتنا والمشاعر كويسه الواحد بيحس بيها لما يوصل لمباراه نهائيه في افريقيا مع النادي الاهلي قدام فرقه كبيره زي الترجي فرقتين من اكبر فرق افريقيا بنلعب نهائي المفروض نعيش المشاعر دي ونستمتع بيها وفي الاخر انا دوري بحاول اهل لعيبتي كلها عندهم خبرات بحاول اهلهم اديهم اللي ناقصهم عشان يبقوا ايجابيين في الملعب ويؤدوا بشكل ايجابي يحققوا نتيجه ايجابيه لكن في الاخر دي متعة ان واحد يوصل مباراة نهائية واللي هيلعب افضل هيكسب وهنهنيه واللي مش حالف الحظ هن C'est le minimum parce qu'on sait qu'on a un adversaire qui est très fort qui est une très très belle équipe je pense la meilleure avec nous depuis le début de la compétition en Champions League on était dans le même groupe on se connaît parfaitement donc on sait à quoi s'en tenir ça veut dire que demain on va devoir faire un grand match pour espérer rivaliser, espérer ramener un résultat positif. Mais on n'est pas une équipe qui sait réellement rester derrière et défendre cet avantage. On va, malgré la pression, essayer de jouer notre football, essayer de produire du jeu, essayer de rivaliser avec cette très belle équipe de l'Espérance pour, encore une fois, et jouer notre jeu et essayer d'avoir le meilleur résultat possible. انك تكسب 3-1 وجاي فرق هدفين في تونس حاجه زي كده بتديك افضليه ويا ترى انت يعني حاجه زي كده مديك دفعه كويسه حاسس انك ممكن تكسب فالاجابه قال انا هو مش يعتبر مش فرق هدفين يعتبر فرق هدف ونص لان دخل فينا جون وهجيب نلعب قدام فرقه كبيره زي فرقه الترجي فرقه يمكن افضل الفرق معانا كان مسيرتهم كويسه جدا في بطوله افريقيا احنا اتنين كنا في مجموعه واحده بنعرفهم كويس وطبعا مش سهل الواحد يعني يأدي قدامهم بشكل جيد لازم يكون على قد قوه اللقاء دي لازم نأدي كويس في الملعب علشان نستحق تحقيق نتيجه ايجابيه ونستحق الحصول على الكاس. مفيش حاجه سهله خالص. بس زي ما قلت في الاول الناس كلها مركزه عايز تكسب البطوله ان شاء الله عارفين الماتش هيبقى صعب
بنلعب فريق برضو كبير زي فريق الترجي. ان شاء الله باذن الله يبقى التوفيق باذن الله يبقى حليفنا واللعيبه كلها تأدي وتبقى على قلب راجل واحد الماتش يطلع على صالحنا ان شاء الله. We'll be right back.